بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج تساں نی خدمت وچ اک نویں ویڈیو کنی حاضر آں۔ اج اساں موجود آں جناب راولپنڈی چیز مال وچ۔ مطلب کہ اس نا ناں تو نہیں پتہ ویسے ہی، دو چیزاں کنیاں سن تو اساں ذرا کچھ پھری ٹری شاید نال تساں کی وی دسی سکاں۔ تے نال نال تساں کی دسنے آں کہ اتھے کہڑیاں کہڑیاں چیزاں ملنیاں۔ مال بیبی واسطے۔ اساں نال فی الحال تے شادی ہی نہیں ہوئی ہے، تے بیبی کی اساں کیا کرنا ہے؟ تے باقی جیہڑا ماشاءاللہ جی، جیہڑی شاپنگ کرنی سی یا کرانی سی، او تے کری گھدی ہے، ٹھیک ہے۔ تے ہن واپسی نی تیاری ہے۔ واپسی نی تیاری اس طرح نی ہے کہ گڈی جیہڑی پارک کیتی سی، اساں تھلے بیسمنٹ وچ کیتی سی، تے بیسمنٹ انہاں نے چیک کیتی۔ اک بیسمنٹ اتھے ہے، ٹھیک ہے، اک بیسمنٹ اتھے ہے، اس نے تھلے اک ہور بیسمنٹ ہے۔ تے اس نے بعد جیہڑا نا پھر گڈی پارک آن سان اے ہے۔ اک بیسمنٹ ہے تھلے وے تے اک اے وے بیسمنٹ، ٹھیک ہے۔ اس نے اپر ہی جیہڑا نا باقی روڈ۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت پارکنگ نا انتظام انہاں جیہڑا کیتا ہے۔ تے ادھر پچھوں موڑ ورنا۔ ماشاءاللہ جی، جیہڑی شاپنگ واپنگ کرنی سی، او تے کری گھدی ہے۔ تے ہن اساں نی واپسی۔ تے امید کرنے آں اج نی شارٹ ویڈیو تساں پسند آسی، شارٹ شارٹ جی بنائی ہے، ایڈی لمی ویڈیو نہیں ہے۔ تے ملنے آں ہن نویں ویڈیو چ۔ اللہ حافظ۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.